اليوم راح اطلع من الكويت الى فرانكفورت، وبعدين فرانكفورت الى ميونخ، ومو طاير، طالع راكب. شوفوا ليش. Thank you. شلون طالع راكب وقاعد ومبدل؟ وليش ما طلعت ملابس عادية؟ ليش طلعت في ملابس طيران؟ ال sector هذا او الرحلة هذه يسمونها deadhead. الشركة تحتاج تنقل موظفينها او الطيارين او الطاقم من الكويت الى دولة اخرى علشان تقوم في اعمال تخص الشركة. فاذا طلعنا على الطيارة، طيارة الكويتية بالذات، يعتبر deadhead. فننتقل من الكويت الى فرانكفورت deadhead، هذا المسمى اللي يسمونه. لازم نكون لابسين ال uniform مالنا لان احنا في عملنا نعتبر. بعد ال sector الاول هذا او بعد الخط الاول من فرانكفورت لازم ننتقل الى ميونخ، فلذلك يسوون لنا position لان ان نفس العملية راح ننتقل من فرانكفورت الى ميونخ بس عن طريق اللفتهانزا. حاليا احنا باقي لنا اعتقد ساعة ونص ونوصل، وبعدين عندنا طيارة ثانية من فرانكفورت. نشوفكم هناك. ننتقل إلى ميونخ، ناخذ لوفتهانزا وننتقل هناك. This is then the copy for the accommodation for hotel. They have already a copy, just in case you have as well one here. Okay. And you can share with him the other copies as well. So, that's it. Dankeschön, yeah? Tomorrow, and I will take you to the crew exit as well, like the last time. All right. Okay, we'll see you. أخيرا وصلنا ميونخ. طبعا الكويت فرانكفورت، فرانكفورت ميونخ. وأشوى كانوا محجزين لنا نقعد في المطار تقريبا 4 ساعات أو أكثر شوية، بس وصلنا لقينا هناك مجدمين حجزنا وحاجزين لنا إياه 2:30، يعني ما قعدنا ساعة ونص حتى في المطار. فطلعنا مبكر، وصلنا هني ميونخ مبكر، يمدينا نريح شوية بعدين نطلع شوية نخلص أشغالنا هني. فتعب، لا صدق تعب يعني. okay طالعين ركاب احنا مرتاحين كذي، بس ترى التنقل متعب شوية. عموما نريح شوي وبعدين نطلع نوريكم ميونخ.